میں نیواں میرا مرشد اچا اچیا دے سنگ لائی میں نیواں میرا مرشد اچا اچیا دے سنگ لائی میں نیواں میرا مرشد اچا اچیا دے سنگ لائی اچھیا دے سنگ لائی میرا مرشد اچا میرا مرشد اچا اچھیا دے سنگ لائی صدقے جاواں اینا اچھیا تو جنا دیویا نال نبھائی صدقے جاواں اینا اچھیا تو جنا در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوا رکھ محبوبا والا چل دوارا ولیے تقوا رکھ محبوبا والا چل دوارا ولیے مرشد دے دروازے اتے محکم لائے چوکاں نوے نوے نا یار بنائے وانگ گمین آلوکاں نوے نوے نا یار بنائے وانگ گمین آلوکاں کھڑی کیا فرماتے ہیں سائیں جی قبلہ ہاں قدر یوسف دا معلوم ہویا پائیاں مصر گیاں قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ پیاں قدر نبی دا معلوم ہو سی اوے ہاتھ آ کے لبے لبے لبیک کا مطلب ہی یا رسول اللہ میں میرے ماں باپ جان اولاد سارا کچھ حاضر کہ تسی دوئے ہاتھ نہیں چاہ رہے ہو یار افسوس کی بات ہے جو جہاں کہیں بیٹھا ہے کھڑا ہے دوئے ہاتھ چک کے سارے کہہ رہے ہو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ پیاں ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی مل کے مارو سارے نعرا علی علی نعرا علی علی نعرا علی علی نعرا علی تیرا بھی پیر خیبری میرا بھی پیر خیبری تیرا بھی پیر خیبری میرا بھی پیر خیبری بھائی آخری دفعہ آخری ایک سے ڈیڑھ منٹ کی حاضری ہے ہاتھ کوئی تھلے نہیں رہنا چاہیے بھائی اعظم قادری صاحب کو پتا چلے ماشاءاللہ اے ہونی عاشق آئے نے تے فریش بالکل فریش بیٹھے ہیں جی دونوں ہاتھ لہرا کے کہنا ہے من کن تو مولا علی علی من کن تو مولا علی علی صدیق دا ویلی علی علی عثمان دا پیارا علی علی سلطان تو پیارا علی علی اے تیرا مولا علی علی اے میرا مولا علی علی فاتح خیبر علی علی ذرا جھوم کے بولو علی علی لب جھوم کے بولو علی علی بے حد جا کے حیدر حیدر چشتی سے اے ہو نارا قادری
ਜ਼ੁਲਫਾਂ ਵਿੱਚੋਂ ਬੋਲੋ